فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. هي پوئين سيپاري قرآن مجيد جو جيڪو پويون سيپارو آهي، ان مان انهي مان ٻه ننڍيون سورتون مان پڙهيون. ان جي تفسير ڪندي افغانستان جو عالم ڏهين صدي جو ماڻهو، ڏهين صدي جو ماڻهو، ان تفسير لکيو آهي، تفسير حسيني. ان ۾ لکيو اٿس ته والضحيٰ کان مراد نبي صلي الله عليه وسلم جو چهرو مبارڪ. ها، جيئن نبي صلي الله عليه وسلم جو جيئن منجهت روشن آ، چٽي آ، نبي محمد ڪريم صلي الله عليه وسلم جو چهرو مبارڪ ان کان وڌيڪ چٽو. والليل اذا سجا، ۽ رات جنهن جو ڍڪي اوندهه ٿي ٿئي، هر شيء کي ڍڪي ٿي ڇڏي. اهو آهي ته نبي صلي الله عليه وسلم جا سياه وار مبارڪ اهي اونداهي وانگي هر شيء کي ڍڪي ٿا ڇڏين. چهرو انور نبي صلي الله عليه وسلم جو اهو چمڪي ٿو. بي بي عائشه ٿي فرمائي ته هڪ دفعي سوئي پنهنجي ڪري پئي، سوئي سوئي وڏي ٿي آهي، ننڍي سوئي، جو نبي صلي الله عليه وسلم جي مرڪيا جو ته اهو سوئي مان سبحان الله. فرمائي لنا شمس وللآفاق شمس وشمسي خير من شمس السماء. هڪ سج آهي سڄي جهان جو، هڪ سج آهي رڳو منهنجو. پر مون چوي ٿي ته منهنجو سج آسمان واري جهان واري سج کان وڌيڪ آهي. ڇو؟ چئي ٿو وشمس الناس تطلع بعد فجر وشمسي طالع بعد العشاء. ماڻهن وارو سج، جهان وارو سج اهو اڀري ٿو پوء، ۽ منهنجو سج اهو عشاء جو سومهاڻي جي مهل اڀري ٿو. سبحان الله. حضرت جابر رضي الله عنه فرمائي ته چوڏهين جي رات نبي صلي الله عليه وسلم جي ويٺا ها، پوء مان ڪڏهن هيڏو پيو تڪيان چوڏهين جي چنڊ ۾، ڪنهن مهل نبي صلي الله عليه وسلم ڏي، ڪنهن مهل هوڏي، ڪنهن مهل هوڏي. پر پوء منهنجي دل فيصلو ڪيو ته چوڏهين جي چنڊ ۾ ڪاري ڪاري جا ڌٻ ڪن محمد ڪريم جو چهرو صاف. سبحان الله. ها، نبي صلي الله عليه وسلم چهرو مبارڪ. ۽ مولوي صاحب هي جو نعت خان صاحب انهي جي دعوت، ها، اهي مان اچان ها دعا جي لاء. هڪ ته پاڙي تي پاڻ، پاڙي تي پاڻ نبي صلي الله عليه وسلم ته پاڙي واري جو ايڏو حق آ جو نبي صلي الله عليه وسلم فرمايو ته جبريل جڏهن به آيو پئي ته مان کي پاڙي واري جي لاء تاڪيد پئي ڪئي، حتيٰ ڪه مان سمجهيو ته شايد ان کي وارث بڻائيندو، جيئن پٽ ٻيا هي وارث ته هي پاڙي وارو به وارث. مال جو. ٻيو وري عنايت خان به گهٽ ته ٿورو آهي. ها، هي به ته حضرت حسان بن ثابت جي جا پوءِ حضرت حسان بن ثابت جي لاء نبي صلي الله عليه وسلم جن چادر وڇائيندا هئا. ڪافر قريش جي گلا ڪندا هئا. حضرت حسان کي نبي صلي الله عليه وسلم وڇائي ڏيندو هو مصلو ته هتي بيهي ڪافرن کي جواب ڏي. چي سائين، پر نبي صلي الله عليه وسلم ته فرمايو، قريش ۾ مان به ته آهيان، پوء انهن جي گلا جو ڪندي ڪريو ته پوء مان کي به فرمايو ته نه، اهڙي ته مان ڪندس تعريف تنهنجي جو ٻن جي گلا ٿي ويندي، توکي ڪڍي ويندس گلا منهنجي اٽي مان ٻاهر نڪري. سبحان الله. ها، اهڙو نبي محمد اسان کي مليو. ها، فرمائن ٿا ته ما بين بيتي و منبري روضة من رياض الجنة، منهنجي منبر ۽ منهنجي گهر جي وچ ۾ جنت جو ٽڪرو آهي. جنت متان چئو ته جنت وانگر نه، هوبهو جنت. جنت فنا نه ٿيندي آهي. اهو جنت جو ٽڪرو ملائڪ ايندا ۽ چوڌاري ان کي کوٽيندا، جيئن چڪي کڻبي آهي، پوءِ کڻي ڪري وڃي جنت ۾. سبحان الله. ماڻهو چوندا آهن ته ڏاڍو ادب، نه وڙ کائي نه اسان کي ويچي ويٺو فڪر ۾. ها، پوءِ ڪنهن جواب ڏنو ته ڏاڏي آدم کي اڃا ته خبر ڪانه هئي ته منهنجي اولاد مان ڪو نبي محمد ڪريم جهڙو به پيدا ٿيندو. سبحان الله. جي اها خبر هجيس ته هو ته وڙ کي کوٽي ان جي پاڙ ئي کڻي وڃي. اهڙو نبي اسان کي الله سائين عطا فرمايو. الله سائين سڀني مسلمانن کي اهڙي نبي صلي الله عليه وسلم جي تابعداري نصيب فرمائي. زنده رهندڙ مسلمان، مرد زبان تي ڪلمو لا اله الا الله. آخر.